السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم سورۃ البقرہ کا رکوع نمبر 19 اور سورۃ سایقول پارے کا رکوع نمبر 4 پڑھیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان فی خلق السماوات، ان نون پر ہم نے غنہ کرنا ہے۔ ان فی فا زیر یا کے پیچھے زیر آیا ہے، تھوڑا سا کھینچ کر پڑھنا ہے، حرف مد آیا۔ فی خلق السماوات، خلق السماوات، خو کو پر کر کے پڑھنا ہے، اس پر ہم نے تفخیم کرنی ہے، قوف پر تفخیم کرنی ہے۔ خلق السماوات والارض، ضاد پر تفخیم کی، را پر تفخیم کی، والارض، واختلاف اللیل، واختلاف اللیل، خو پر تفخیم کی، واختلاف اللیل، والنہار، والنہار، نون پر ہم نے غنہ کیا، والنہار، والفلک التی، والفلک التی، والفلک التی تجری، تجری، والفلک التی تجری فی البحر، فی البحر، فی البحر۔ ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار والفلک التی تجری فی البحر، ہا حلق سے نکالنا ہے، فی البحر بما ینفع الناس، نون پر اخفا کرنا ہے، ینفع، ینفع کے نون پر اخفا کریں گے اور ناس کے نون پر ہم نے غنہ کرنا ہے۔ ینفع الناس، ینفع الناس، وما انزل اللہ، وما کو 6 الف کے برابر کھینچ کر پڑھیں گے، وما انزل اللہ، نون پر ہم نے اخفا کیا، لفظ اللہ پر تفخیم کی، وما انزل اللہ، زا کو سختی سے پڑھنا ہے، وما انزل اللہ من السماء، سما کو 6 الف کے برابر کھینچیں گے، من السماء من ماء، من ماء، من کے نون پر ہم نے غنہ کرنا ہے، ما ان میں ہم نے اخفا کرنا ہے، نون اور میم کو ملانا ہے، غنہ کریں گے، من ماء، من ماء، ما کو 6 الف کے برابر کھینچنا ہے، من ماء فأحیا به الأرض، فأحیا، ہا نکالیں، فأحیا، فأحیا، فأحیا به الأرض، به الأرض، به الأرض، فأحیا به الأرض، فأحیا به الأرض، فأحیا به الأرض، ضاد پر را پر تفخیم کرنی ہے، فأحیا به الأرض بعد موتها، بعد موتها، بعد موتها، وبث فيها، وبث میں سا پڑھنا ہے، سیٹی کی آواز ہرگز نہیں نکالنی، وبث، زبان کو دانتوں کے درمیان میں لائیں اور نرمی سے پیچھے کی طرف لے کر جائیں، وبث سا، وبث فیہا من کل، من کل، نون پر اخفا کرنا ہے، من کل دابۃ، اب دا کو کھینچنا بھی ہے 6 الف کے برابر اور با سے ملانا بھی ہے، دابۃ، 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 وتصریف الریاح، وتصریف الریاح، وتصریف، صاد کو صاد کی آواز نکالنی ہے، وتصریف الریاح، ہا کی آواز نکالنی ہے،
وتصریف الریاح، یا کو کھینچنا ہے 3 الف کے برابر، چھوٹی مد آئی ہے، ریاح، والسحاب المسخر، خا کو تفخیم کرنی ہے، مسخر بین السماء والارض، ضاد پر تفخیم کی، را پر تفخیم کی، والارض لآیات لقوم، قاف پر تفخیم کرنی ہے، قوم یعقلون، قاف پر تفخیم کرنی ہے، یعقلون، لآیات لقوم یعقلون، جو میم ہے اس پر اور یا پر ہم نے کیا کرنا ہے، غنہ کرنا ہے، یعقلون، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار والفلک التي تجری، جیم کو ہلانا ہے، قلقلہ کرنا ہے، تجری، یا کے پیچھے زیر آیا، تھوڑا سا کھینچ کر پڑھیں گے، تجری فی البحر بما ينفع الناس وما انزل اللہ من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآیات لقوم یعقلون ومن الناس من يتخذ، ومن الناس، نون پر غنہ بھی کرنا ہے اور اخفا بھی کرنا ہے، ومن الناس من يتخذ، نون پر اور یا پر ہم نے ملانا ہے، غنہ بھی کرنا ہے، اخفا بھی کرنا ہے، اور خا جو ہے ہم نے اس پر تفخیم کرنی ہے، وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ، وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ، من پر اخفا کرنا ہے، مِن دُونِ اللَّهِ اندادا، نون پر اخفا کرنا ہے، دال اور یا پر ملانا ہے اور غنہ کرنا ہے، اندادا یحبونہم کحب اللہ، یحبونہم کحب اللہ، والذین آمنوا، ذال نرمی سے پڑھنا ہے، والذین، جیسے سا پڑھتے ہیں ویسے ہی ذال پڑھنا ہے نرمی سے، والذین آمنوا اشد حبا للہ، اشد حبا للہ، ولو يرى الذین ظلموا، غا پر ہم نے تفخیم کرنی ہے، ظلموا کے غا پر ہم نے تفخیم کرنی ہے، ولو يرى الذین، ذال نرمی سے، ولو يرى الذین ظلموا اذ يرون العذاب، را پر تفخیم کرنی ہے، عذابہ کے ذال کو نرمی سے پڑھنا ہے، اذ يرون العذاب ان القوة، انا پر غنہ کرنا ہے، قاف پر تفخیم کرنی ہے، ان القوة للہ جمیعا،
जमीअ पर भी गुन्ना करना है, आइन और वाव को मिलाना है, गुन्ना करना है, और अन्ना पर भी गुन्ना करना है जो आगे आ रहा है जमीअ व अन्नल्लाह, लफ्ज़ अल्लाह पर तफ़हीम करनी है व अन्नल्लाह शदीदुल अज़ाब, शदीदुल अज़ाब, शदीदुल अज़ाब, व अन्नल्लाह शदीदुल अज़ाब, बा पर क़लक़ला करना है व अन्नल्लाह शदीदुल अज़ाब, बा को हिलाना है। आयत पढ़ें शुरू से। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम व मिनन्नासि मन यत्तखिज़ु मिन दूनिल्लाहि अंदादन युहिब्बूनहुम कहुब्बिल्लाह वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह वलौ यरल्लज़ीना ज़लमू इज़ यरौनल अज़ाब अन्नल कुव्वता लिल्लाहि जमीअन व अन्नल्लाह शदीदुल अज़ाब। इज़ तबर्रअल्लज़ीना इत्तबअu तबर्रअ रा को तफ़हीम करनी है। इज़ तबर्रअल्लज़ीना इत्तबअu, अल्लज़ीना के दाल को नरमी से पढ़ना है। अल्लज़ीना इत्तबअu, आइन के पीछे वाव के पीछे पेश आया, तुबिऊ को थोड़ा सा खींचेंगे। इज़ तबर्रअल्लज़ीना इत्तबअu मिनल्लज़ीना इत्तबअu, मिनल्लज़ीना इत्तबअu, मिनल्लज़ीना इत्तबअu, दाल नरमी से पढ़ना है। वराअहुल अज़ाब, वराअहुल अज़ाब, रा पर तफ़हीम करनी है, पुर करके पढ़ना है। वराअहुल अज़ाब वतक़त्तअत, क़ाफ तो पर तफ़हीम करनी है, पुर करके पढ़ना है। वतक़त्तअत बिहिमुल अस्बाब, बा पर क़लक़ला करना है, हिलाकर पढ़ना है। इज़ तबर्रअल्लज़ीना इत्तबअu मिनल्लज़ीना इत्तबअu वराअहुल अज़ाब वतक़त्तअत बिहिमुल अस्बाब। वक़ालल्लज़ीना इत्तबअu, क़ाला को हमने पुर करके पढ़ना है, तफ़हीम करनी है। वक़ालल्लज़ीना इत्तबअu लौ अन्न लना, अन्ना पर गुन्ना करना है। अन्न लना कररतन, रा पर तफ़हीम करनी है। कररतन फनतबर्रअ मिन्हुम, रा को पुर करके पढ़ना है। फनतबर्रअ, क़लक़ला भी करना है और तफ़हीम भी करनी है। फनतबर्रअ मिन्हुम कमा तबर्रअu, रा पर तफ़हीम करनी है, पेश के पीछे वाव के पीछे पेश आया है, थोड़ा सा खींच कर पढ़ना है। मिन्ना गुन्ना करना है। तबर्रअu मिन्ना कज़ालिका, ज़ाल नरमी से पढ़ना है। कज़ालिका युरीहिमुल्लाहु, लफ्ज़ अल्लाह पर तफ़हीम करनी है। युरीहिमुल्लाहु अअमालहुम, युरीहिमुल्लाहु अअमालहुम हसरातिन अलैहिम, रा पर तफ़हीम करनी है। हसरातिन अलैहिम वमा हुम पर इख्फा करेंगे। वमा
بخارجین، خو پر تفخیم کریں گے، بخارجین من النار، من النار، وما هم بخارجین من النار. وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. ایک مرتبہ دوبارہ سے پڑھ لیں پورا رکوع. بسم اللہ الرحمن الرحیم. ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار والفلک التي تجری فی البحر بما ينفع الناس وما انزل اللہ من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. صدق الله العظيم.